خبر آهي دولتپور صفن مان توهان سان شيئر ڪيون پيا ناظرين ته دولتپور صفن ۾ جشن عيد ميلاد النبي جي حوالي سان تقريب جو انعقاد ڪيو ويو آهي غلام مصطفيٰ جوڻيجو جي رپورٽ مطابق دولتپور صفن ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي خوشي ۾ modern English grammar high school Daulatpur Safan جي انچارج محمد سليم سولنگيء پرنسپل محمد عرف لاکو جي اڳواڻي ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم نهايت ئي جوش ۽ جذبي عقيدت ۽ احترام سان ملهايو ويو آهي. سڄو اسڪول سرڪار جي آمد مرحبا دلدار جي آمد مرحبا سهڻي جي آمد مرحبا جي نعرن سان گونجندو رهيو. تقريب ۾ سنڌ جي مشهور نعت خوان علامه مولانا حافظ محمد پنهل جوکيو ۽ اسڪول جي شاگردن ناهيد، شائسته، عائشه، الماس، ناهيده، نسيم، ڪائنات، ڪنول، خوشبو، اقرار ملاح، ربنواز عمراڻي ۽ ڪيترن ئي شاگردن شرڪت ڪئي آهي.